Talk about the white hostel. What if you like the physiology of the immune system? And physiology actually is a bit difficult subject. And this session will be about the basic principles of the immune system. Maybe next year or the year after next, we will have a separate course, which is the course of immunology. Now, the bone marrow is also producing white blood cells, or what we refer to as the leukocytes. These leukocytes are actually the subject of the physiology of the immune system. You will see that the session will fall on these four important points: the introduction to the immune system, and then we'll talk about the components of the immune system, what we refer to as the innate immunity and the adaptive immunity. And then we'll have an idea how the immune response is actually elucidated. And at the end of the talk, we'll talk about a very important clinical condition known as resorption compatibility. So the white blood cells, or the leukocytes, are actually produced by the bone marrow. And the concentration or the total number of white blood cells in the peripheral circulation is around about 4,000 to 11,000 per microliter. This is what we refer to as the white blood cell count, the total white blood cell count. And we'll come to understand that the white blood cells are actually of different types. There are so many types of white blood cells. So this is the total white blood cell count that ranges between 4,000 to 8,000 per microliter. That any increase in number will refer to as leukocytosis, and decrease in number will refer to as leukopenia. You say that the patient is having leukocytosis, that means there is increase in the number of white blood cells. This is indicating the reaction of the immune system. We say that the white blood cell count, for example, is about 3 or 2.5,000 per microliter, and then that is to say the patient is having leukopenia. And the environment is actually full of microorganisms. Full of microorganisms. And the immune system is actually, its basic function is to prevent the invasion of the body by means of these organisms or foreign bodies. يحكى المناعة مقصد الأساسي بتاعه إنه يعمل جسم من الميكروبات اللي موجودة أصلا في البيئة اللي هو عايش فيها. يعني the body is highly vulnerable معرض جدا to be invaded by a lot of microorganisms.
Because the immune system is actually guarding against the invasion of the host by means of these organisms or by means of these foreign substances. If you go to the bone marrow, you recognize that the pluripotent hematopoietic stem cell will give rise to white blood cells. See that? Are you going to get it? That the pluripotent hematopoietic stem cell is giving rise to all blood elements. In the bone marrow, you'll find two important cells coming from the pluripotent hematopoietic stem cell. One of them is known as the myeloid progenitor. This is a cell coming out from the pluripotent hematopoietic stem cell. And the lymphoid progenitor. This is again coming from the pluripotent hematopoietic stem cell. This myeloid progenitor is the same cell that will give rise to RBCs and will give rise to platelets as well as white blood cells. الكلام اللي شرحناه المرة اللي فاتت في الار بي سي قلنا الفيرست ريكوجنايزبل بريكيرسر موجود عبارة عن كورونا وكوبلاست هي في الحقيقة طالعة من المايلويد بروجينيتر سيل يعني لو تخيلت الآن ذيس از ذا مايلويد بروجينيتر سيل هتمشي في اتجاه بتاع ار بي سي أو تمشي في اتجاه بتاع بليتلس أو تمشي في اتجاه بتاع شنو شوها بتاع وايت بلس بس من ذا وايت بلس سيل سياق فروم ذا مايلويد بروجينيتر سيل This will give the white blood cells, neutrophils, basophils, basophils, and the lymphoid progenitor will give rise to the T lymphocyte and B lymphocytes. So the basophils, the neutrophils, and the basophils, and the monocytes are given by the myeloid progenitor cell, while the lymphoid progenitor cell is giving rise to the T lymphocyte and B lymphocyte. You can see that T lymphocyte, B lymphocyte, and neutrophils. You can see that the lymphocyte is a problem. You can see that the lymphocyte is a problem. You can see that the lymphocyte is a problem. You can see that the lymphocyte is a problem. Here you have myeloid progenitor cell. Here, they are coming from the neutrophil, the xenophils, the basophils, monocytes and I take doubt monocytes is blood لما تمشي تشي تبقى ماكروفاجز basophils في البلد لما تمشي تشي تبقى mast cells يعني كم شباتين يصلك صدق فريق يا يعني عندك these are the neutrophils the xenophils and the basophils and basophils هي موجودة في الدم. When they read the tissue, هتبقى اسمها اللي شوها؟ هتبقى اسمها ماسترز. المونوسايت موجودة في الدم. لما تمشي التشي هتكون اسمها اللي شوها؟ ماكروفيتس. ماكروفيتس. أنا عارف إيه بعدين بيجي اسمها ماكروفيتس. كده؟ From the myeloid progenitor will give rise to these cells in the neutrophils, the xenophils, the basophils, monocytes, then at the end of the day the tissue will become macrophages, basophils, and the tissue will become mast cells. Then we have the lymphoid progenitor cell, which will give rise to T lymphocyte and B lymphocytes. Then we put the caram down, because when we say that the white blood cell count, the total white blood cell count, اللي هو ده. لكن بعد شوية نقطة من العيال حاجة اسمها the differential count. حاجة اسمها شنو؟ The differential count. شنو يعني the differential count ده؟ يعني كل واحدة من ديل النسبة بتاعتها بالنسبة للعدد الكلي مساويه. خلي بالك ركز في الكلام كويس.
this with the differential curve. يعني المريض لما يجيني شاي ده كده ده جاب لي التوتال وايت بلوسم. This is the total white blood cell count. لكن احيانا بكون ده differential curve. عاوز اعرف كل واحد من ديل النسبه بتاعته اصلا كم؟ هل هي طبيعيه ولا ما طبيعيه؟ ليه؟ لانه بيكون النسبه بتاعته زايده معناته دي الخليه النشطه الان في الجهاز بتاع المناعه في مواجهه الميكروب المعين. يعني مثلا This is the total white blood cell count من 4 الى 11000. وجيت قلت لك حوالي 65 ل 70% من الشخص الطبيعي عباره عن نيوتروفيلز و 20 ل 40% عباره عن ليمفوسايتس والزينوفيلز من 2 الى 6% والبيزوفيلز من 0 الى 1% والمونوسايت من 1 الى 6% هكذا خلاص؟ هذه ارقام ما فيها مشكله تعليم خلاص؟ اقوم اجي اشوف الكواي كوليسترول كاو ألقى الوايت بلس كاونت عالي. في انكريس النمبر اوف وايت بلس كاونت. في انكريس النمبر اوف وايت بلس كاونت معناته الاميون سيستم ماله شغال. وان كان الفانكشن الاساسيه بتاعت الوايت بلس عباره عن الاميونيتي لكن كل واحد في الخلايا دي بيشارك بطريقه مختلفه من الثاني في الدفاع عن الجسم. يعني مثلا الجيش. قاتل ها؟ القوات بتاعت الجيش عندهم حاجات كثيره مشكله ناس بتاع الطيران ناس بتاع البحريه ناس بتاع البر وهكذا مشكله يعني هم كلهم بيدافعوا لكن كل واحد عنده طريقه بتاع الدفاع مالها يعني هي مختلفه من الثاني تمام انا اكون عارف كويس جدا على سبيل المثال الان اكون عارف كويس جدا انه النيوتروفيلز هي اللي بتواجه البكتيريا الانفكشن نيوتروفيلز هي اللي بتواجه البكتيريا الانفكشن. يعني لما يكون في بكتيريا اللي حيكون عم بالدفاع هو عباره عن شنو؟ عباره عن النيوتروفيلز. لما اجي القى الوايت بلس الكاونت عاليه والنسبه بتاعت النيوتروفيل عاليه افهم طوالي عباره عن شنوها؟ مثل البكتيريا الانفكشن. ده بكتيريا الانفكشن بعدها خلاص عادي. ها؟ انه انا اتعامل الان مع بكتيريا حختار الحاجه المناسبه عشان ما اغضب على البكتيريا دي. لكن لما اجي القى الوايت بلس سيل كاونت مثلا عالية فعلا. لكن العالية بس على سبيل المثال عباره عن الليمفوسايت. الموست بروبل عباره عن شنوها؟ عباره عن فايرال انفكشن. لانه الفايرال انفكشن الجسم بيدافع عنها عن طريق شنوها؟ عن طريق الليمفوسايت. والبكتيريا الانفكشن الجسم بيدافع عنها عن طريق شنوها؟ عن طريق الليمفوسايت. فانا بقول انا عالي. فلذلك انا لما اجي القى الوايت بلس سيل كاونت عالي خلاص وبعدين القى النسبه بتاعت النيوتروفيلز عاليه بقول ذا بيشنت از هافينج نيوتروفيليا او بقول عليها نيوتروفيل ليوكوسايتوسيس. حدد انه الان الجهاز بتاع المناعه بالعدد بتاع الخلايا اللي موجوده بيوريني انه الاسئله الشغاله الاكتف الان هي عباره عن شنوها؟ نيوتروفيل او عباره عن شنوها؟ عباره عن ليوكوسايت وبالتالي عارف انه الميكروب اللي موجود عباره عن بكتيريا وعباره عن شنو؟ او عباره عن فايروس. هذه مساله مهمه جدا في المساله. لذلك كون انا اطلب الوايت بلس سيل كاونت لحاله ما كفايه لكن لازم مو اقول دار شوها اقول دار ديفرنشال كاونت اقول دار شوها اقول دار ديفرنشال كاونت واضح الكلام؟ طيب ناو وي كم تو ذا فيرست بوينت فولوينج ذيس انتروكوشن الاميون سيستم از ديفايدد انتو تو امبورتنت كومبوننتس هاي اسمها ذا انيت اميونيتي اللي انتو زمان وعلى حتى ينزل زي ما هو بيحاصر فاهم ما تقول ايه ها؟ ها؟ صفين اللي هو مش كويس. الاميون سيستم انيت اميونيتي اند ادابتيف اميونيتي انيت اميونيتي انيت معناتها مناعه طبيعيه موجوده اصلا. احيانا بنسميها natural immunity واحيانا بنسميها non specific immunity واحيانا بنسميها native immunity يا اصلا موجوده عندك وما عندها علاقه
بالاورجانيزم، الاورجانيزم فيه اضافه في المناعه دي اصلا مالها؟ اصلا مثلا تشيله زي السكين بتاعك. السكين عباره عن جزء من الجهاز بتاع شنوها؟ الايجيت سيستم. لانه موجود اصلا موجود. بيمنع الدخول بتاع شنو؟ الدخول بتاع البكتيريا. عشان كده مثلا الواحد حصل له حريق، حصل له بين ها؟ من ضمن الاشياء اللي حتكون عرض لها حيحصل له شنو؟ حيحصل له انفكشن عادي جدا، ليه؟ لانه في ميكروبات كثير الان استطاعت انها ما لها؟ تدخل داخل الجسم. ذلك البيشنت اللي عندهم بيرز، عندهم الحريق، معرضين للانفكشن. فالسكن از بارت اوف ذا ايليت سيستم، اوف ذا ايليت ميديكال. الابيثيليال باريرز، الابيثيليال اللي موجوده دي كلها في الجسم، هي عباره عن بارت اوف ذا ايليت ميديكال. In the intestine, in the respiratory tract, for example, you have what we refer to as cilia. اسمع بالعربي شو؟ الاهداف شغاله طوال باستمرار. This is part of the innate. شغال اصلا باستمرار شغال. عندنا بيشن عندهم مشكله في السيليا دي وعندهم مشاكل كبيره جدا جدا. السيليا بتاعتهم ما شغال. This is part of the innate. The gastric hydrochloric acid, for example, which is produced by the stomach, بيلعب دور في نبتل البكتيريا. البيش اللي موجوده في اليورين بتلعب دور في انك تقتل البكتيريا اللي موجوده في الانستراك. الاسيديك بيش في الفاجاينا بتلعب دور كبير جدا في انك تقتل الميكروبس اللي موجوده في الفاجاينا. الكور بودي تمبريشر بتاعتك ذاتها قد لا تسمح بنمو كثير من الاورجانيزمز، اصبحت جزء من السيستم ولا جزء منه. الاكسجين تنشن، الضغط الجزئي بتاع الاكسجين اللي موجود عندك ما يسمح للبكتيريا اللاهوائيه انها تنمو. يبقى اصبح جزء من شنو؟ جزء من الجيت سيستم. ها؟ فاشياء كثيره جدا جدا ها؟ بتعتبر عباره عن شنو؟ عباره عن النيل. النيوتريفيلز خلي بالك معي الكرسي دي في الكلمه الجايه فيها. هنعرف بعد شويه بالتفصيل الوظيفه الاساسيه بتاعتها انها تبلع وتحطم المايكرو اورجانيزمز. الحكايه دي اسمها فاجوسايتوسيس. نتكلم عليها ان شاء الله بعد شويه. طيب ركز معايا كويس. It is not an easy subject، موضوع صعب، حتى الكتب ذات كتابة غريبة معقدة شوية. النيوتريفيل دي وظيفتها الأساسية زي ما حنشوف إن شاء الله بعد شوية بتبلع المايكرو أورجانيزم، بتبلع ما كفاية، لازم تبلع وتحطم. لازم بعد ما تبلع تعمل له شنو؟ لأنك إذا أنت بلعت لك سم وحطيته في بطنك ما المشكلة ما يتحل المشكلة، لازم يحصل له شنو؟ لازم تحطم. يبقى النيوتريفيل تعتبر فاجوسيتيك سيل. فاجوسيتيك سيل. الفاجوسايتوزيس نفسه عباره عن جزء من النيت سيستم. لانها هي اصلا موجوده مش كده؟ يعني النيوتريفيل اصلا موجوده ولا ما موجوده؟ قاعده موجوده. قاعده موجوده. والعمليه بتاعت انها تاخذ المايكرو بأي مايكرو اي كان نوع بيشيله بتبلعه. الحدود بتاعت العمل بتاعي يعني. واضح الكلام؟ فده برضه بيعتبر هنا شنو ها؟ بيعتبر عباره عن لما الاميون سيستم الان والانيت سيستم الان فشل في انه يقضي على هذه البكتيريا، البودي لازم كان الحال يعمل شنو ها؟ يجيب الادابتيف سيستم. او يجيب السبيسيفيك سيستم. او الاكوايرد اميونيتي سيستم. واضح الكلام؟ يعني انت اصلا ما حتلجا للادابتيف سيستم عشان ما يشتغل الا بعد ما الانير سيستم مالوها فشل في مقاومه هذه المسألة. لذلك الانير سيستم الخاصيه الاساسيه بتاعته خلي بالك كويس جدا از نون سبيسيفيك سيستم. هذه نمره واحد. نون سبيسيفيك سيستم. نون سبيسيفيك يعني شنو؟ يعني هو اصلا بيتعامل مع كل الميكروبات هو موجود اذا كان الميكروبات موجوده او ما موجوده. يعني هو ما ظهر في الساحه بسبب الميكروب، انما وصل في الساحه مالوف. موجود. واضح الكلام الواضح. ودي الكلمه اللي بتقول لك الاميون يقول لك الحكايه دي نون سبيسيفيك. هي اصلا موجوده. يعني انا عندي قاعد اديلك هيدروفيرك اسيد قاعد في المعده بتاعتي. كون الطعام جاي ولا ما جاي الجاستريك هيدروك اسيد مالو اصلا موجود. لانه الجاستريك هيدروك اسيد اصلا ما طالع اساسا عشان يقتل البكتيريا دي،
انما جزء من الفانكشن بتاعه كان بيعمل شنو؟ كان كانت بكتيريا. السكين بتاعك موجود اصلا مش كده؟ يعني ممكن والله يا اخي هنا ما او انا بعد ما اخش الاوضه حتى بعد ذاك يجيني سكين مش كده؟ ممكن. انما السكين اصلا قاعد موجود عندي. فلذلك الخاصيه الاولى الاساسيه بتاعت الانيت سيستم ذات الانيت سيستم از نون سبيسيفيك سيستم. بمعنى اخر it is existing يعني قاعد. It is present with or without stimulation. من غير ما الميكروب تستفزه. من غير ما الميكروب تيجي تعمل له وقص المريض دي خاصية أساسية في الإنيت سيستم لأن السيستم از نون سبيسيفيك. أصلا موجود. أصلا موجود. وبيتعامل مع الأشياء كلها بنفس الحكاية. يعني ما بيضرب مثلا الإكس بطريقة بتختلف من واي لا. الآن عندي واحدة. لا تتكلم. ركز كويس جدا في الكلام. هذا القطيب عليه جوهري جدا في القطيب. واضح الكلام؟ الحاجة الثانية ده ضمن او ده النيت سيستم لو حصل البكتيريا على سبيل المثال اورجانيزم جه الان وجات مرة ثانية بعد كذا فترة من الزمن ما عنده المقدرة على التذكرة بتاعتها ما عنده الآلية اللي تتذكر بها يشوفه كأنه ما شافه الأول هنا شو ها كانوا ما شافوا الاول مره. لانه لو عنده الاليه اللي تذكر بها الاستجابه بتاعته في المره الثانيه حتكون ما لا حتكون اقوى. انت عنده حاجه اسمها lack of memory. حاجه اسمها lack of memory. واضح الكلام؟ ها؟ لو كان عنده الميموري دي الفايده بتاعت الميموري اصلا والانهانس والبوتنشيال ذا اكتيفيتي اوف ذا سيل اون سكند اكس بوزيشن. هو انا اخويا هاي ها؟ يعني الفكره لو طيب ليش إيه شنو الفايده في انه يتذكر؟ يتذكر معناته خلاص عيب. وبالتالي لما لا العيب الاستجابه بتاعته حتكون بطريقه ما لا حتكون بطريقه اقوى حتكون بطريقه احسن. فواد لو ما عيب خلاص لو اصلا هو ما عرف حيتعامل معاه كانه ما شافه الاول كده شو ها؟ دي الفكره بتاعت الميموري هنا. الفكره الاساسيه بتاعت الميموري في الايميولوجي is the potentiation of the response on second response. is the potentiation of response on second exposure. دي الفكره الاساسيه. ها؟ هنا ده عنده لاك اوف ميموري. لانه اول ما يتذكر رد الفعل بتاعه يكون مالو في القرآن قال شنو؟ قال وقال الذي نجا منهما ها وادكر يعني تذكر وادكر بعد أمة أنا أنبئكم بتأويل فارسي فما هو نسى الموضوع نسى خالص زي ما يقول لهم تطلع السجن ولا الملك كذا قال نسى حد ما حضر الحادثة المعروفة والملك شاف الرؤية المعروفة بتاعته إني أرى سبع بغرات يستمان إلى آخر الآية الحكايه دي بالنسبه له كان عباره عن الرؤيه بتاعت الملك عباره عن ستيمولس زي المايكروب في اليوم بسرعه جدا هو اللي حصل الموضوع انا انبئكم بتاويلي فاصلون كلمه فاصلون فيها اشاره نسيه كان بعيد البلد شوي يوسف ايها الصديق افتنا في سبع بقرات في سبعين الى اخر الايه فالشاهد مثلا اذا انت بتتذكر الاستجابه بتاعتك هتكون مالا الحكايه دي في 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 الانيت سيستم ما عندك الدكتور الذي شغال وتجي بكتيريا غاشه ويضربها الليله وبكره وبعد بكره وما متذكر فيها ولا واحد متذكر عنده لاك اوف ميموري. الحاجه الثالثه المهمه جدا في الانيت سيستم لو مثلا دي مثلا دي البكتيريا على سبيل المثال المشكلة ما في البكتيريا نفسها. المشكلة في المواد اللي بتفرز بواسطة البكتيريا. يعني زي ما انت مثلا وعندك انسان مثلا عامل لك مشاكل. هو في شكله كده في شكله كده ها؟ ما هو مشكلة. لكن المشكلة اللي من هنا شو ها؟ يتكلم ويتحرك يعمل حاجة. دي المشاكل دي من هنا. يكون قاعد هو قاعد ساكت ساكت ما في مشكلة. البكتيريا نفس الحكاية. البكتيريا عندها حاجات كثيرة جدا بتأذي الميكروب عنده حاجات كثيرة بيزيد الجسم
الحاجات دي حسبها في الإيميولوجي اسمها باثوجينز. اسمها شو؟ باثوجينز. اللي هي المواد اللي بتطلعها الميكروب وهتكون سبب في الإيذاء بتاعتها. اسمها دي اسمها باثوجينز. عشان كده يعني كده باثولوجي بتعمل مرض يعني. ها؟ باثولوجي يعني مرض. يعني باثوجينز يعني هي ها؟ جينز يعني يعني عندها المقدرة على الجنريشن اوف باثولوجي ها انها تعمل مرض. الانيت سيستم بيتعامل مع الباثوجينزية لكن بيتعامل معاها مع رياكشن محدود. يعني ما تكون عنده المقدرة عشان ما يتعامل مع كل الباثوجينز الطالعة من الروتين. يسموها في الانيولوجي ليميتد دايفرسيتي. دي الاصطلاحات اللي حتلاقيها في الكتاب مكتوب ها ليميتد diversity. يعني هيتعامل مع عدد قليل من الباثوجينز اللي موجودين. في اشاره واضحه جدا انه الانيت سيستم هتجي لحظه من اللحظات هيجيب فعلا ولازم يدخل بعدها كل شويه لانه انا ما داير ما ابغاك تتعامل مع كل سيستم على حده، لا، التو سيستم صراحه كده. نحن نقول كل واحد لوحده للايضاح بس، لكن هو في الحقيقه الاثنين مالهم، ها؟ يعني حتى لما يكون في حاجه فعلا اكتف وشغال الادابتف سيستم ده ما معناته ان السيستم هنا شو هام؟ نايم، لكن الماخذ القدح المعلق في المساله ها؟ هو عباره عن شنو هام؟ عباره عن ادابتف. ها؟ عندك الان 3 important differences او characteristics موجوده في الانيت سيستم حيكون اختلافات واضحه جدا جدا بين الادابتس. لكن the first important one اللي هو عباره عن شو هو؟ السبيسيفيك اصلا قاعد اصلا موجود. اورجانيزم ما في اورجانيزم ما موجود واصلا موجود. وما محتاج اصلا للاستمرار عشان ما يطلع اصلا موجود. المساله الثانيه الطريقة تحت الممر اللي معي. ما بتفهم. المسألة الثالثة عنده ليميتد دايفرسيتي. ليميتد دايفرسيتي بالعربي يعني التعامل معه أو التعامل بينه وبين المواد المفرزة بواسطة الميكروبات تعامل ماله محدود. بس الآن حصل هذه المسألة وطبعا الآن الإنيت سيستم ناو بريتش يعني خلاص هزم هيتدخل هنا بعد كده طوالي يجي شو ها؟ ممكن ادب. فور ذا سبيسيفيك الان لما نعاين هي هنا كده هنلقاه هو سبيسيفيك. سبيسيفيك. سبيسيفيك نمرة واحد يوصل ما كان موجود. ما كان موجود حصل له انضمشن لوجود الاستمرار. عشان كده قبل ما نقول سبيسيفيك نقول فيه شو على وشو ها؟ انديوسبل. يعني كان بي انديوس، اما لو انديوسبل. ده اصلا شو ها؟ انديوسبل معناته شو؟ انديوسبل انديوسبل يعني معناته شو؟ معناته نجيبه مش كده؟ ده احنا ما ده ما يجيب له، ده اصلا ماله؟ ده اصلا موجود، فقبل ما نقول سبيسيفيك احسن نقول هنا شو ها؟ نقول انديوسبل. ذات الحاجة الثانية بعد ما نقول سبيسيفيك. عنده ميموري ما في كلام. عنده ميموري. تذكر. وبترتب على الميموري بيكون عنده انهانس ريسبونس اون سكند اكسبوجر. دي الحكمه من الميموري اصلا. الحكمه من الميموري از انهانس ريسبونس اون ها سكند اكسبوجر. سكند اكسبوجر. ليه ناس اسالك سؤال انت مزاوج؟ تقول لي جاب بتاعتك بعينها قويه جدا مش كده؟ ها؟ وتذكر وعارف الحظ. لكن لو سالتك كنت ما متذكر كان عادي يعني انت ما متذكر حيحصل لك شو ها؟ هذا ما حد جاب حاجه، هذا مستحيل. لكن لما انت تكون متذكر الفكره الحكمه من انك انت متذكر انه الاستجابه بتاعتك بتكون مالها؟ عجيبه جدا. الثالثه هي
الدايفرسيتي بتاعته مالها؟ وايد دايفرسيتي. وايد دايفرسيتي. وايد دايفرسيتي معناته شنو؟ يعني عنده مقدرة يتفاعل مع كل الفاصل اللي صار طالع من المكان. مع كل الفاصل. ها؟ وايد دايفرسيتي. وبعدهم اثنين هنا. هنا ما موجودات. تفتكر شنو يكون؟ حاجة هنا ما موجودة هنا. ها؟ ما سمعت. لازم
ليش الباب؟ ليه؟ لانه الايمان سيستم الان فيه مشكله ما قادر يفرق بين شنوها؟ بين السب والنون سب ريكوجنيشن. السب والنون سب مثلا عندهم تضخم في الغده الترقيه بسبب اجسام مضاده من الجهاز بتاع المناعه بتضرب الغده بتاعت الشخص نفسه. ده عندهم الروماتويد ارثرايتس مثلا، يعني هو مشكله فاصله بتاع الفاصل ده. ها؟ ها؟ واضح الكلام؟ بنخلي بالك هنا مهم جدا. اثنين ثلاثه هنا كده. اثنين خمسة وستة خصائص موجودة هنا، لا يحتاج أن تكتب من الكويس إلى خصائص. أيوة. لايت. ده سيستم فلو كتير، سيستم فلو كتير سيستم فلو ده لايت بيتس ملايت أصلا. هاي هاي تنصار ويزيد كتير جدا، واحد من الأشياء أصلا باقي في عايز. ما يبدو يعمل شيء. ما يبدو يعمل. عايز. في علاج عن السبب اللي بيخلي البيشنت تطلع مضادات ضد الاورجن تحت مثل ما معروف. مرح الكلام؟ يلا الان نستعين على هذه الناس هنا. خلي بالك معاك تاخذ النيوتريفين مثلا هذا اكزامبل من الخلايا شغاله في حاله بتاعت الكيمياء. ها؟ ايوه ايوه يا فيصل. ها؟ سب حقات ننصب معناته ما حقات. يعني هو الاميون سيستم الان مثلا على سبيل المثال كدني بتاعتي عندك كدني ولا ما عندي؟ حقتي كدني قاعد ولا موجودة؟ ليه الجهاز بتاع المناعة ما بيضربها؟ لأنه عارف إنها حقك. خلي بالك ما بس يقولوش الله يقول لأنه ليه ما بيضربها؟ تكلم معاك ليه ما بيضربها؟ لأنه حقك. بالضبط. حافظ لك لا سمح الله زراعة بتاعت الكلاب. اديناك كلمة كده. من كده أخذتها لك. الآن المشكلة الأساسية اللي حتواجه المريض الجهاز بتاع المناعة بتاعه هيتعامل مع هذه الكلية كجسم غريب وانا ما بعرف اعملها ليش بقى؟ مضربة كثيرة. ده بيحصل في كثير من يسموه انسيفي ريجكشن. تفشل الحكاية. من حصل ريجكشن. لكن ممكن اعمل شنو بعد العملية طوالي؟ يديهم أدوية تضبط الجهاز بتاع المناعة بتاعه في زمن طويل. على حساب شنو لازم؟ انه يكون معرض لإصابات كثيرة جدا. احسن ليه؟ تجيب اصابات ولا احسن الكليه كله كله تضيع؟ هو بنصحي بهذه الاصابات يبقى ياخذ الاسلام؟ يبقى ياخذ الاسلام؟ عشان كذا الانتلاتات السيستم بتاعي ما بيهاجم الاعضاء بتاعتي. ليه؟ لانه عنده الخاصيه بتاعت السيلف النون سيلف ريكوجنيشن وذا سيلف النون سيلف ديستنكشن. من نلقي هذه الخاصية ها هيبتدي هاجم الأعضاء وده بيجيب الأوتوميتيزيس. الكلام الثاني جبناه الريجكشن في الحالة بتاعت الترف على الوش. جبت الضغوط في الحالة بتاعت الوش ده في الحالة بتاعت واضح يا خد؟ ها؟ Now let us have a look to the neutrophil of the interesting cell as an example. النيوتروفيل اشوف شغله في المعمل عشان ما عندنا وقت يعني فيها معلومات كثيره ما بلقاها في الكتاب واحد في براك يعني بتتكون كيف طبعا للبول مرونه خلاص نقدر نوريك طبعا للمايلويد بروجين تفصيل من غير ما اقول لك تفاصيل زي ما في الار بي سي انت
حتى دي التفاصيل موجوده لحد ما تطلع النيوتروفيل بالشكل بتاع المعروف. الوظيفه الاساسيه بتاعتها عباره عن فاجوسايتوسيس. النيوتروفيل is a phagocytic cell. Most important function of the neutrophil is phagocytosis. When we call it phagocytosis, I put عليك قبل شوية معناها تبلع تحطم لازم. فاجو ها؟ فاجو معناها تبلع. ها؟ فاجو معناها تبلع. يعني كده والفاجيا معناها عندي شهية عالية جدا للأكل. دائما دايما دايما. سميناه ها؟ فاقوا معاه تبلع. تخيل الان ده البروت كده مع الدم بتاع زي ما انت عارف كده في صار في اندوثيليال سيلز. وانا عندي بكتيريا قاعده هنا. ايش ده بكتيريا؟ بكتيريا قاعده and this is the neutrophil. اللي هي مسؤولة من أنها تطلع على هذه البكتيريا. البكتيريا دائما تعمل نوع من الانفكشنز في المايكرو بايولوجي اسمه بايوجينيك انفكشن. اسمه شو؟ بايوجينيك. بايو بيجي من كلمة فص. فص يعني؟ فص يعني؟ فص يعني؟ صديق. فص يعني صديق. صديق بتاع الكل بتاع يعني بتاع الكل بتاع الكل. نعم بتاع الكل نعم فص يعني صديق. انتوا الان في القران عليكم تزعموا صح؟ امبارح كان يوسف بيسمعوا في عام صح؟ ايوه طيب جات كلمة فص في السياق؟ قرآن قال في عام قال؟ امبارح سمعت عام امبارح ما سمعت ما سمعت سمع لنا؟ يا يلا ايش يا وين جات؟ هو غساق اللي هو الغساق عبارة عن شنو؟ عبارة عن الصديد الذي يسير من جزء النار الى الكون هذه عبارة عن غساق هذا هو المقابل بردا ولا شرابا الا الحميم مقابل البرد والغسام مقابل الشراب. تبقى جيد بكتيريا لما تعمل الحكايه دي بتطلع فص. يبقى الان الجهاز بتاع المناعه في هذه الحاله هنعرف عليه ان شاء الله في اخر الحصه هينادي النيوتروفيل القوات بتاعت النيوتروفيل. العدو جايب الجو ونادي السلاح يدير المشكله. جايب البحر لان السلاح البحري، جايب الوباء سلاح البريه اذا راح تعبي وهكذا. نفس الحكايه. الان قبل في اول حصه اتفقنا انه البكتيريا از جاردد اجينست باي ميز اوف نيوتروفيل. جاك البيشن شايل الوايت بلس الكاونت بتاعته عاليه والنسبه بتاعت النيوتروفيل اكثر من 65 الى 70% انت تتاكد طوالي عباره عن شنوها؟ عباره عن بكتيريا الانفكشن. البكتيريا الانفكشن بتستجيب للمضادات الحيويه الفايرال انفكشن اسمها لا ما بتستجيب للمضادات الحيويه كده ما تدعي من نفسك تاكل تجيب انت وايد بتوافر عنده غير التهاب عنده انت غسل الفيشن بروس وتعب في الاسرائيل شفت وحاجات كلها في الاتاك عنده زيوت عنده فيها الوايت بلس كاونت عاليه والليمفوسايت فيها العاليه وده انديكيشن اللي هي شنو ها؟ الفايرال انفكشن ده الادويه ما حيعمل فيها ما حيكون موجودين مسألة شيء. واضح الكلام؟ طيب الآن أنا عايز أشيل البيوت اللي فيها أوديها يعني تمشي في هذه الاتجاه. يعني أنا مثلا واقف كده البكتيريا عندي الآن في الجزء الشمال من الجسم بتاعي. الجزء اللي ما فيه حاجة. السؤال المنطقي الأول اللي بيطرح نفسه ليش عرف البكتيريا؟ أي عرف النيوتروفيل؟ ان البكتيريا اون ذا ليفت سايد او نوت اون ذا رايت سايد. اللي ما عنده عيون ما بيشوف. يبقى لازم في الاول انا هنا شو ها؟ انا اتحدث في الاتجاه بتاع الصحيح. مش كده. حتمشي بحاجه اسمها كيموتاكسس.
معناتها كيميكال. تاكسس معناتها تاكسي العادي، تاكسي العادي، تاكسي ماشي في الشارع تاكسي، بس تاكسي كيمائي بتعني هتركب تاكسي كيمائي. ها شكل اسمه ناوكي وتاكسي، تاكسي كيمائي يعني شو؟ يعني البكتيريا نفسها، البكتيريا نفسها رايح تطلع كيميكال سبستنسز مش من الاتراك ده يوتريفيل وبصايد ذا بكتيريا. نفس البكتيريا نفسها، نفس البكتيريا ذاتها احتياجها للمكان الفيزيائي هي نفسها تطلع مواد كيميائيه بتعمل نوع من الاتراكشن للنيوتريفيل وبصايد اوف ذا ريزنس اوف بكتيريا. وهذا من نعم الله سبحانه وتعالى على العفو. يعني حتى الميكروب اللي جاي يأذيه يساهم في انه هنا شنو هذا؟ ويخلص منه. او التشوز ذات الخلايا ذات اللي حاطط ذات دمج وطلع هذا السبستنس. او في بروتينز معينه مخصصه لتطلع عشان ما تتحمل نيوتريفيل بتحتاج تعدل. الدم حتعدل يعني ثلاثه حاجات. اما البكتيريا كل ده بتكسر كيمياء. اما البكتيريا نفسها تطلع المواد او الدمج تشوز يطلع المواد او في سيرتين اليمنت برودوس باي ذا اميون سيستم ار اكشوالي ريسبونسبل فور ذا اتراكشن اوف ذا نيوتريفيل تو ذا سايت اوف ذا بريزنس اوف بكتيريا. طيب هتتخلي بقى الاشياء لما تجي هنا هتواجهها مشكله. يعني الكيموتاكسس هتتحرك، اول حركه هتعملها تجي تلتصق بالجدار بتاع الوعاء الدموي. يبقى اول خطوه في الكيموتاكسس عباره عن ترانجليشن. وان كان انا مفتكر انه الافضل كان الكتاب يقول قبل كده الدايركشن. يعني ما تتحرك دايركشن. حركة الديانة. الخطوة الثانية تجي تلتصق في هذا المكان. تبقى اون ذا سايد لأنه إذا أنا أبغى أطلع من هذا الفصل لازم أجي إلى باب الأول. أما أنا قاعد هناك ما ينفع. لازم أسوي مارجنيشن. بنحصل المارجنيشن حتحصل مشكلة في إنه المسافة ما بين الإندوسيريا سيلز صغيرة ما بتسمح بالخروج بتاع المكان. تقوم البكتيريا النيوتريفيل عندها الخاصية بأنها تقوم تبقى عاملة كده، هي كده تعمل كده. ها كلام؟ عشان بعد ذاك يحصل لها ايش بها؟ يحصل لها السكويزنج ده. لما تطلع تطلع ها كده. عملية بتاعت الخروج بهذه الطريقة بالفيزيولوجي اسمها دايابيتيس. اسمها دايابيتيس. دايابيتيس معناتها ان ذا سكويزنج اوف ذا نيوتروفيل بين الانديسيريال سيلز تو فاسيليتيت ات از ريليز فروم ذا بلود فيسل تو ذا سراوندينج. ده معنى دايابيتيس. واضح يا اخوات؟ ها؟ عبارة عن شنو؟ سكويزنج يعني حركة سكويزنج. حتى مثلا تيجي في الحج مثلا ناس تحمل شديدة جدا وانت عارف تتحرك من هنا تمشي لحد هناك انت ما قادر، بس حتى تمشي حتى خمس من ما قادر وواحد يقول لك شو ها سكويز يور سيلف اعمل لك دايابيتيسيس. يعني ها زي نيوتن بتعمل دايابيتيسيس امشي كده لما تعمل من واحد للثاني الشكل بتاعك بيبقى نفس. لو رسمت نفسك كاسناء وانت ماشي عم تلاقي جراف الحركه بتاعتك تبقى حاجه زي كده. لا تستسلم. دايبتس مش تقول ولا كيزي سكويزي لكن دايبتس. ها؟ نحصل سكويزي بتاع النيوتريفيوم عشان ما تطلع من البلوك فيسل وتمشي هنا شو ها؟ وتمشي على السراب. بنسميها شو ها؟ بنسميها دايبتس. يبقى الكيموتاكسس عنده ثلاثة حاجات. حدد الدايركشن بتاعه
وبعدك يحصل مارجينيشن، وبعدك يحصل هنا شلاء، وبعدك يحصل الديابيتس. لما تجي هنا بعدك لسه ثالث شيء صار عندها الان اقدام كاز مزيد دقيق. هتتحرك بشنو هاب؟ يعني فويد موفمنت لحد ما توصل. يمكن الخطوه اللي بعدها بعد الكونتاكسس هيصير عندك فويد. على الكروتاكسيس يحصل الفويد. لما يحصل الفويد موفمنت وتوصل هنا بعدها تبتدي تعمل شنو؟ تعمل لي حاجه اسمها كده تحتوي بيها، تحتوي بيها البكتيريا، تعمل جسم من الاقدام الكاتب بتاعت الزاده تحتوي جوه البكتيريا. الجسم ده اسمه ذا فاوسيتيك فاكتور، اسمه فاوسيتيك فاكتور. اسمه فاجوسيتيك فاكيوم. خلي بالك اقف معاك. خلي بالك. اسمه ذا فاجوسيتيك فاكيوم اوريثو لايك ذا فاجوسوم. اسمه الثاني فاجوسوم. اسمه الثاني الفاجوسوم. فاجوسيتيك فاكيوم اور ذا فاجوسوم. ده الان اصبحت اليوتيوبر قاعده في داخل الفاجوسوم وسط الفاجوسوم. تبتدي النيوتروفيل الان فيها جرانيولز كثيره جدا زي ما هنشوف في المعمل، تحتوي على سبستنسز مختلفه جدا تطلع على السبستنسز دي اللي هتعمل عمليه بتاعت شنو هاد؟ مستركشن بالنسبه للبكتيريا. اشهر هذه السبستنسز لايزوزايم، حاجه اسمها مهمه جدا، حاجه اسمها رياكتيف اوكسيد سبيشيز ار او اس. اشهر واحد فيكم بتعرفوه كويس جدا في الكيمياء اسمه شنو؟ اسمه شنو؟ ها؟ اشهر واحد بتعرفوه اسمه شنو؟ هذا البيروسايت. This is one of the reactive oxygen species. One of the oxygen metabolites of the body. لا كان مهم جدا بعدين. لا reactive ROS Reactive oxygen species واحدة من الأشياء اللي بتطلع النيوتروفيل عشان ما تعمل بقى فرشن هنا شو ها؟ فرشن البكتيريا. يبقى بعد الأميبويد موفمنت بيحصل سوالوينج اللي هو الفاجوسايتوزيس بلع يعني عن طريق الفورميشن بتاع الفاجوسيتيك فاكيوم والتفاجوسوم. بعدين خطوة الأخيرة عبارة عن شنو ها؟ عبارة عن الميكروبيا كيلينج تقتل الأورجانيزم معنا. الميكروبيا كيلينج تقتل الأورجانيزم. شنو السؤال اللي بيطرح نفسه؟ خلاص كتب. خلصت. ها؟ أيوه. الاورجانيزم كتب كتب خلص من الجسم نعم ديفيد والسؤال هم اللي جاي ثاني روح ها؟ ومين يروح؟ نيتري وين تروح بعد ما؟ هذا السؤال المهم هذا السؤال المهم وين تروح بعد ما؟ لبودي نوز؟ ها؟ تموت تستشهد ها؟ تبقى مارتر، مارتر يعني شهيد. مارتر دوم يعني شهاده. تستشهد. ذلك القيح اللي انت حتطلعه من العينه بتاعت العيان من ضمن المكونات بتاعته عباره عن شنو؟ عباره عن دين. عباره عن شنو؟ عباره عن دين. يعني اللي حتطلعه ده عباره عن دين. This is the phagocytosis. طبعا الكلام اشطر
اكثر خليه في الفضي عن الفاروسايتوسيس هي عباره عن النيوتن. اشطر خليه الفاروسايتوسيس هي عباره عن النيوتن. This is the first important function of neutrophil. عندها فانكشن ثانيه لو بيجينا وقت حنتكلم عليها في الاخر بس اقول لك اسمها بس. هاي اسمها الفانكشن الاولانيه بتاعت النيوتن هي عباره عن شنو؟ بابا سايكو حاجة عشان نختصر الكلام كثير ما نقوله ثاني. الفاجوسايتوزيس ما هو المهمة بتاعت النيوتروفيل بس في خلايا كثيرة بتعمل فاجوسايتوزيس. الإنزيم بتستعمل فاجوسايتوزيس. المونوسايت بتستعمل فاجوسايتوزيس. بيرد بتستعمل فاجوسايتوزيس لكن أشطر خلية من فاجوسايتوزيس هي عبارة عن شنو؟ بتعمل حاجة ثانية بس على الوقت إن شاء الله نتكلم عنها قبل الحصة. بتعمل حاجة اسمها Antibody dependent cellular cytotoxicity. يا سلام في الكتاب هذا قطعة اسمها بس Antibody dependent cellular cytotoxicity. يعني ندرك الى الان باختصار شديد جدا عشان حاول نقول هتعمل الفاجوسايتوزيس لكن بمساعده بتاعت الانتيبودي مالحه الوضع مختلف جدا من الاليات القويه عند الايميون سيستم في العمل عشان كده سميناها هنا شو انتيبودي ديبندنت سيل ميدياتد سايتو توكسيسيتي. سايتو معناها خلية وخلية المرضى. هتحصل الفاجوسايتوسيس لكن بمساعدة بتاعت شنو هذا؟ بمساعدة بتاعت ما حيديني اقول لكم كلام عن الايزونوفيلز كثير ولا عن البيزوفيلز. تحول حاجة في المونوسايت وقبل ما نمشي للموضوع المهم جدا في المحاضرة ان شاء الله بعد البريك. المونوسايت هي الموجودة في بالضبط تقريبا الكونسنتريشن بتاعها يعني في الحدود بتاع 1 الى 6% من التوشر وايت بلس. عند مونوسايت صار فاجوسيتك سيلز. فاجوسيتك سيلز. لكن لما تمشي تصل على التشو حيكون اسمها شنو ها؟ ماكروفيج. ماكرو معناتها كبير. فيج معناتها يبلع. معناها شنو؟ معناها نفس المونوسايت لا لا لما تمشي على التشوز there will increase in size and their phagocytic capability will be increased وبالتالي بتحول لحاجه اسمها هي شو ها؟ ماكروفيج. عشان كده اسمه ماكروفيج. يمكن ماكروفيج هو اصلا عباره عن مونوسايت زود البلط ومشي على التشوز والتشوز الحجم بتاعها زاد والفاجوسيتك كابابيلتي خلي بالك كويس جدا كابابيلتي والفاجوسيتك كابابيلتي بتاعتها معناها زياده بالتالي صار اسمها هنا شو ها؟ ماكروفيج موجوده في التشيس موجوده عند لون في الليفر اسمه كوبر سيلز موجوده عند لون في الليمفويد سيستم اسمه دندريتك سيلز. موجود عند لون في السكين اسمه ملانجر هان سيلز. موجود عند لون في الكدني اسمه ميزانجر سيلز. من الاسباب بتاعته. موجود عند لون في النيرفس سيستم اسمه انجلاير سيلز. يبقوا هم بهذه الطريقه كلهم في الجسم مع بعض كنا زمان بنسميهم ريتيكولو اندوثيليال سيستم. اسمه الجديد الان مونو نيوكليير فاجوسيتك سيستم.
تسمع ونقدر ندفل ندفل السيستم وصدقوا هنا شو ها وصدقوا المعبركات السيستم ها اللي موجودة في كل الموضوع كلهم مع بعض وصدقوا هنا ندفل ندفل السيستم او يسموه هنا شو ها او يسموه شنو المونو نيوكلر فاكوسايد سيستم او المونو نيوكلر فاكوسايد سيستم خلاص دي هتكون النقطة بتاعت البداية بتاعت الكلام في المحرك يعني يبقى المونوسايد المونوسايد present in the peripheral blood in a concentration of about 1 to 6% they are phagocytic cells. خلاص احنا اخذنا الاكزامبل للقوه جدا بتاع الفاجوسايتوس عندنا عباره عن شنو؟ عباره عن نقيس عليه بس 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 القوه بتاعت البذر مثلا ما لها او فيه شيء بس نقيس على هذا الكلام. ونمشي على الخلايا هيك كبار شويه في الحجم بتاعه كم لارج ان سايز وفي نفس الوقت ها المخدر بتاعتهم على البلعمه وعلى القتل بتاع الميكروب ماله نزيد وقوم يسموه هنا شو هاد؟ يسموه دواكر بيتش. كل اكتشفوا دواكر بيتش. دواكر بيتش هي حقيقة هي عبارة عن النقطة بتاعت البداية في العمل بتاع هنا شو هاد؟ بتاع الادابتيف سيستم. كده حينها هنيك الحتة دي. ندخل فيها على الحين احنا الكلام بنقول في الواقع كان كلام تابع لبنو. تابع لبنو الكلام من جبل؟ من الليل. ما جبنا اي حاجه ما بتكلم الان عن حاجه اسمها ما جبنا حاجه اسمها ها الفاجوسايتوسيس ده تبع الليف ولا تبع اليمين ها حاجه خايه البكتيريا شاف ان النيوتري دي عرفتها لقيتها هتضربها بهذه الطريقه دي عباره عن فاجوسايتوسيس لكن الكلام خالنا في النهايه في الفاجوسايتوسيس بصفه عامه ونتكلم عن الماكروفاجز لان الماكروفاجز الان هتكون النقطه بتاعت البدايه في الكلام عن الاهداف يعني الان الحصة الجاية حنشرح حاجة مخصصة الإميون سيستم الآن بيتعامل مع حاجة شو هاد؟ مع حاجة شو؟ الخصائص الستة اللي قلنا هنا قبل شوية. هيسوي لهم بوتشن هيقول لك سبيسيفيسيتي هيقول لك وايت دايفرسيتي هيقول لك ميموري قادر على التمييز ما بين السيلف والنون سيلف وقادر على انه هنا شو هاد؟ انه وقت الحكاية. This is what we'll start with إن شاء الله after the break.